بحرمت بسم اللہ الرحمن الرحیم، بفضل بسم اللہ الرحمن الرحیم۔ نادی علی مظہر العجائب، تجدہ عون لک فی النوائب۔ کل ہم و غم سے ینجلی، بعلی، بعلی، بعلی۔ بآواز بلند صلوات پڑھو جی۔ صلوات پڑھݨ نال گناہ معاف تھیندن، بآواز بلند صلوات پڑھو چا۔ ماشاءاللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ الذی نور قلوبنا بولایت آل محمد۔ صلوات۔ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ نبی دی ذات تے بلند صلوات۔ والصلاۃ والسلام علی حسین الغریب۔ بس بھئی، ݙو جملے سادات دے در توں پنی ہوئی خیرات دے تہاݙیاں جھولیاں اچ پا کے اتھائیں میں دعا ݙینداں۔ مقتول المذبوح من القفا، میݙی طرفوں آکھیں ونڄ ظافر کوں، تے شاہ وچ مقتل دے ٻہہ ڳئے تہاݙی شادی تے۔ میں آواں ہا، میݙا اکبر زینتوں۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ چند بندے ہائے کیتی، میں ایہو ویݨ سمجھا کے پڑھݨا چاہنداں۔ جی بسم اللہ۔ چند بندے ہائے کیتی، بھئی مجاہد دعا گھنݨا چاہنداں۔ چند نوجواناں بھراواں نوں رلاوݨا چاہنداں۔ بھرا مارے ڳئے، بھتریجے مارے ڳئے، مہمان کُس ڳئے۔ کلھا رہ ڳیا ہے زہرا دا چن۔ وتن تے ٻہہ کے بے وطناں کوں رووݨ آلے، قبضۂ تلوار تے متھا رکھ کے ٻیٹھا تے کوئی ہے جیڑھا غریب دیاں بھیݨیں دے پردے بچاوے۔ کوئی ہے جیڑھا رسول دیاں دھیاں دے پردے بچاوے۔ ظافر جیندا چچا زاد بھائی، دعا گھنݨا چاہنداں۔ تاریخ ہے جیندا ناں عامر ملدا ہے۔ پرواز کر کے ظافر دے پتر دی شادی تے پیا ویندا ہے۔ ایندے کناں تے غربت دا ویݨ آیا ہے۔ پرواز روکیے، حسین مولا دے سامݨے آ کھڑا ہے۔ ݙوہائیں ہتھ متھے تے رکھ کے آہدا ہے، السلام علیک یا ایھا المظلوم۔ کائنات تے ظلم دا نشانہ، میرا سلام ہووی۔ منبر دی قسم ہے، اکبر دے بابے نے قبضۂ تلوار توں متھا چائے۔ پئی اے عامر تے نگاہ، فرمیندن، عامر میرا ہی سلام ہووے، تساں چپ کر ڳئے ہو۔ عامر دو قدم پچھوں تے ہٹے، ڳل مار کے آہدے، راہگیر، مسافر، پردیسی، میݙا ناں کیویں معلوم ہیوے؟ سید آہدے، میکوں سنڄاݨ، میں اکبر دا بابا حسین ہاں۔ آواز اے، میکوں سنڄاݨ، میں غازی دا ویر۔ حیاتی ہوئی، میں بسم اللہ کراں۔ ہر اکھ یار پرنم ہوندی، جوانی رڄ ماݨے۔ میں بسم اللہ کراں، ماء حسین دی راضی۔ اکبر دا بابا، انج نوں ایں ہتھ ٻدھن۔ فرمیندن، مولا تساں تاں ظافر دے پتر نوسیرے نن پاوݨے۔ کربلا دے نینوا جنگل اچ لٹ پئے ڳئی اے۔ ممبر دی قسم اے ڄام پور آلیو، سہریاں دا نام آیا ہے۔ اکبر دے بابے دیاں تلیاں زمین تے لڳی ہے۔ ظافر دے عامر دے پاسے ݙیکھ کے پیا آہدے، میݙی طرفوں آکھیں ونڄ ظافر کوں، تیشہ وچ مقتل دے ٻہہ ڳئے، تہاݙی شادی تے میں آواں ہا، میݙا اکبر زینت لے ڳئے۔ سید آہدے، اڄاں لاش اکبر دی نم چائی وا، میکوں قاسم ڳول پئے ڳئے۔ اڳے مرحبا، مرحبا، میں بسم اللہ کراں۔ اڄاں لاش اکبر دی نم چائی وا، میکوں قاسم ڳولݨ پئے ڳئے۔ میں غازی ویل ڳݨا ٻیٹھاں واں، باقی بھیݨ دا برقع۔ اچھا، ہر بندہ ٻیٹھا روندے، میں انتظار ہی نہیں کریندا۔ آخری ویݨ دعا پیا ݙیندا، مجاہد وی دعا گھنݨی ہے۔ منہ تے ماتم کریندا۔ عامر اتھاں ہے جتھاں ظافر پتر کوں سہرے پیا پیندا ہے۔ ہائے او میݙا اللہ۔ ڳل مار کے آہدے، ظافر تروڑ سہرے، میں جنڄوں لٹیندیاں ݙیکھ آیاں۔ آواز اے، تروڑ سہرے، میں لاشاں تے گھوڑے بھڄدے ݙیکھ آیاں۔ ظافر آہدے، ہک تاں دیر نال آیا ہیں، ݙوجھا میݙے پتر دی شادی ہے، بدسمݨی نہ کر۔ کتھوں پیا آندا ہیں؟ رو کے آہدے، میں پرواز کر کے تیݙے پتر دی شادی تے پیا آنداں۔ میݙا گزر کربلا دے نینوا جنگل توں ہویا ہے، ہک کھاوݨ آلا، لکھاں مارݨ آلے ہن۔ کوئی تیر مریندا ہے، کوئی پتھر مریندا ہے، کوئی تلوار مریندا ہے۔ ممبر دی قسم ہے، سلاکھی آلیو، ظافر دی کیڑھی حالت ہے، سݨدا ہی آیا ہے، مٹی تے ٻہندا ہی آیا ہے۔ ڳل مار کے آہدے، عامر میݙا ہاں ویل the لاندا ہے، میکوں ݙسا او غریب کون ہا؟ عامر آہدے، آ ظافر میکوں ڳل نال لا، اکبر دے بابے تے لٹ پئے ڳئی ہے۔ آواز اے، اوندے بھرا مارے۔ ماتم سوہݨا لڳدے یار۔ مرحبا، مرحبا، جوانی رڄ ماݨے۔ میں بسم اللہ کراں، ماء حسین دی راضی۔ اخیری ویݨ دعا پیا ݙیندا۔ اکبر دے بابے تے لٹ پئے ڳئی۔ پتر دے سہرے تروڑن۔ برادری دے اڳیں ہتھ ٻدھ کے آہدے، میݙے کہیں پتر دی شادی نہیں۔ میں کربلا پیا وینداں، میݙے پیر حسین تے لٹ پئے ڳئی ہے۔ ہائے او میݙا اللہ، ویݨ کرنا ہے، جس ویݨ تے بھیݨ بھرا دی مہر لڳی ہوئی ہے، مک ڳئی ہیں میݙے حصے دیاں مجلساں، جیڑھا ویݨ تہاݙیاں جھولیاں اچ پا کے دعا گھنݨا چاہنداں۔ میݙے پیر حسین تے لٹ پئے ڳئی۔ برادری ہتھ ٻدھ کے آہدی ہے، بے شک ساݙا توں سردار ہیں، لیکن اکبر دا بابا ساݙا ہی امام ہے، اساں ہی نال ڄلدے ہیں۔ ممبر دی قسم ہے، ڄام پور آلیو، پتر نوں نال رلاؤ کے، برادری نوں نال رلاؤ کے، کربلا دے نینوا جنگل چ آئے۔ اتھوں دا منظر کیڑھا ہے، قبضہ تلوار تے متھا رکھ کے ٻیٹھا آہدے، کوئی ہے جیڑھا غریب دیاں بھیݨیں دے پردے بچاوے؟ سڄے پاسے اڳ لئی ہے، مولا او میرا سلام ہووی۔ قبضۂ تلوار توں اکبر دے بابے نے متھا چایا۔ پئی اے ظافر جیل تے نگاہ، فرمیندن، ظافر آ ڳئے؟ میکوں منبر دی قسم، رو کے آہدے، ہاں مولا میں آ ڳئی ہاں۔ اوئے جام پور آلیو، اکبر دا بابا رو کے آہدے، ہیں ظافر پتر نوں سہرے نوں پایا؟ منبر دی قسم ہے، رو کے آہدے، مولا میݙے پتر دی ڳل بعد اچ کرائے۔ ہائے میݙے نال، میݙے ݙیکھ یار، میں مصائب پیا پڑھدا۔ میݙے پتر دی ڳل بعد اچ کرائے، اللہ دے ناں تے ݙسا، تیݙا گھوٹ کتھے؟ جنہاں دی جوان اولاد دے مصائب دی دعوت پیا ݙیندا۔ منبر دی قسم ہے، گھوٹ دا نام ہے، اکبر دے بابے دیاں ہنجوں لڑھ پئی ہے۔ انج ظافر دے پاسے ݙٹھا ہے، رو رو کے پیا آہدے، ظافر تیݙے گھوٹ دی خیر ہووے، میݙے گھوٹ تے ظلم وسائے ڳئے، میݙا اکبر زین توں لہہ ڳئے۔ او انج پتر دی لاش نہ چاوے کوئی، جیویں میکوں چاوݨا پئے ڳئے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ ماں حسین دی راضی ہوئی یار، ہر اکھ پر نم ہو ڳئی ہے۔ ماتم دا جملہ تہاݙیاں جھولیاں اچ پا کے دعا پیا ݙیندا۔ منبر دی، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ انج پتر دی لاش نہ چاوے کوئی، جیویں میکوں چاوݨا پئے ڳئے، میݙا اکبر زین توں لہہ۔ منبر دی قسم ہے، ہݨ ظافر ٻہوں رُنا ہے۔ رو کے آہدے، مولا تساں میݙے گھوٹ نوں سہرے آ کے پاوݨا ہے۔ کربلا دے نینوا جنگل اچ لٹ پئے ڳئی ہے۔ منبر دی قسم ہے، جام پور آلیو، سہریاں دا نام ہے، اکبر دے بابے دیاں تلیاں زمین تے لڳی ہے۔ ظافر دے پاسے ݙٹھا ہے، رو رو کے پیا آہدے، تیݙے گھوٹ دی جنڄ تے آواں، میݙے گھوٹ دی جنڄ تے لٹ پئے ڳئی۔ جھل برچھی میݙا گھوٹ ہݨے، ٻہوں دیر تڑپدا رہ، یا حسین، جھل برچھی میݙا گھوٹ ہݨے، جھل برچھی میݙا گھوٹ ہݨے، ٻہوں دیر تڑپدا رہ ڳئے، میݙا اکبر زین توں لہہ۔ اچھا، ہر بندہ ٻیٹھا روندے۔ میں کنجوسی نہیں کریندا، آخری ویݨ دعا پیا ݙیندا۔ منبر دی قسم ہے، اکبر دا بابا ٻہوں رُنا ہے۔ رو کے آہدے، ظافر، میکوں ہک ارمان ٻہوں پیا رویندے۔ ظافر آہدے، مولا کیڑھا ارمان؟ رو رو کے پیا آہدے، تیݙے گھوٹ دے سہریاں والے ݙینہہ کل سڄݨ تے کانڈھی آئے ہوسن۔ ارمان ہے میݙے گھوٹ کیتے کئی لکھ قاتل منگوائے ڳئے۔ یا حسین، ارمان ہے میݙے گھوٹ کیتے، ارمان ہے میں۔